گهر وڃي سولو سولو سجهندو. حد بيديا، لالا غازي خان پٺاڻ ٽنڊو الهيار ۾ علي حسن ٿيٻي شاگرد ڪيو آ ۽ جمال گوپانگ مرحوم آچر جو شاگرد به آ ڀائٽيو به آ ۽ گلدستو آچر جو پٽ آ. چاچا هن جي هين جي ننڍڙي ٺيڪ ڪانهي هن کي انعام ڏي. ها هل ٺيڪ آ. پري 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 ٿيو پري ٿيو تان ٿورو ڇتو ٿيو آ مل نوان نوان قابو ٿي ويو پٺاڻ قابو ٿي ويو پٺاڻ کي قابو آ ڇڏائي ويو ڇڏائي ويو هل اها ٿي ڪارڪردگي سا اها ٿي علي حسن جي محنت هل هيڏي بلا کي کڻي وري مٿان چاٺو مضبوط ڪري ويو هل هل قابو ڪري ويو اڙي ميڪو ڇوڙ اڙي هو ويڊيو ڀرڻ ڏي. پانگم به زور آ. چوٽيهن نسن جو زور ٿو لائي. رمضان ملهه ڏس. آهاها پٺاڻ کي وٽي پيو. پٺاڻ کي وٽي پيو. پٺاڻ به وٽي پيو. وٽين پيا. مروٽين پيا. هل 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 پر هل پر. پيو لالا پٺاڻ تيڏو لمبي لمبي بال تيڏا دلي ۾ دڪان تون هي لالا پٺاڻ تون هي لالا پٺاڻ تون هي لالا پٺاڻ. اهو سنڌين سان ۽ ٻين ڪوئي نه پر سنڌ رڳو وڏو ٿئي.